دیم سیاہ گوستان و منی جمباراں باست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، شمارا منی سال ءِ نیمگ ءَ چہ پرمہریں سلام سر باتاں۔ انچو کہ شما گندگ ءَ ما یک باگے تہا نشتگیں۔ اے باگ لیلنگ ءَ ناکو بشیر ءِ باگ ایں۔ ما ناکو بشیر ءَ مرچی آئی ءِ باگ ءِ بابت ءَ جست ءُ پرس کنیں۔ درستاں چہ پیش ما ناکو بشیر ءَ وش اتک کنیں وتی چینل تہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما جوڑ ڈاڈے، خیریں؟ باز باز شما مہربانی۔ تو اتکے پدا من ترا وش اتک کناں، تو منی باگ ءَ اتکے۔ و باز باز من خوشحال بیتاں، تو اتکے منا جست پرس کت، منی باگ ءَ اتک سیل دات۔ اے ملک ءَ واقعہ حقیقت گوشن لیلنگ گوشن، اصل ءَ پانوان ایں۔ و زمین نام ملک ءِ علاقہ لیلنگ ایں۔ اچھا، ناکو بشیر، ترا اولی جست ما اے کنیں کہ مطلب چون تئی ذہن ءَ اتکا کہ ادا ما باگے اڈ بکناں یا کہ باگے بکشاں، پرچا کہ ادا آپ ءِ تنگی، ادا مردم آپ ءِ واسطہ تلوسگاں، پہ تنہا مردم مرگاں آپ ءِ واسطہ، ادا تو باگے جوڑ کتا، چون مطلب تئی ذہن ءَ اتکا اے چیز؟ بس منا چہ کسانی اے چیز شوق بیتا، مزنیں شوق منی بیتا کہ من یک باگے اڈ کناں۔ بنیاد ءَ چہ من لہتے براہوگی گت آرت، من چاتے جت۔ چات ءَ من شوق ءَ من چات جت، چات براہوگیاں جت، چات براہوگیاں یل دا۔ پدا من سوچاں کراچی ءَ اینگو چکر اتاں، من یک بور والا ءَ ڈگتا یار، منا بورے جنگی۔ شر من کایاں بورے جن۔ گڑا اے مردکا من گپت آرت، اے مردکا بور جت، نا کہ واقعی الحمدللہ اللہ ءِ مہربانی چہ آپ شر بیت، وش بیت۔ گڑا پدا من مزنیں بورے جت، گڑا من وت یک مشینے زو، گڑا من درچک مچ کشتاں، مرچی اے چکواں، 300 بن چکو من کشتا، اور کنر استیں، چکویں، مچیں، اور ہمے سامان مامان ہمے من کشتگاں۔ و منی شوق ایں، ٹائم پاس بیگ ایں، و وتی کاری منانی نیست ایں، فی الحال الحمدللہ اللہ مہربانی چہ ما ہمدا وتی باغا گوں سرگرم آں۔ دومی سوال ءَ ما ناکو بشیر ءَ اے کنیں کہ اے باغ تہا مطلب چی چی درچک کشتگے؟ واجہ ادا درچک ما کشتا گشتی چکواں، و لیمبو ہم کشتا، چکو ہم کشتا، اور کنر ہم استیں پیوندی کتگاں۔ اچھا۔ جی ہو، ہمے چیز است انت۔ اچھا، منت وار۔ اے جستا کنیں کہ مطلب چنت سال ایں اے باغ کشتگے؟ اے باغ ءَ تقریباً 15 سال کم و گیش انگا 15 سال بیگا ایں۔ او بنیاد ءَ ما انجن چلائینتا۔ اچھا۔ انجن ءَ چہ بعد گڑا ہمشہ این جی اوز والا ءَ منا سولر داتا، مدد کتا۔ این آر سی والا ءَ او بلوچستان و پاکستان فنڈ بیتا، آہانی شکر گزار آں، آ منا مدد کتا۔ اچھا، ناکو بشیر، پیسرا مطلب تو چی کاروبار کتا؟ اے باغا چہ پیسرا مطلب تئی کاروبار ویسے دن چی بیتا؟ منی پیسری کاروبار وتی بنیاد چہ الحمدللہ اللہ مہربانی ءَ منا گاڑی گون بیتا، گاڑی چلائینتا، ایران بارڈر ءَ چہ پچ بیتا، کلوزریں گاڑی منا گون بیتا اور نوکیں گاڑی ہم گون بیتا، پرانیں گاڑی ہم گون بیتا، ہمے ڈرائیوری کاروبار کتا، اچھا۔ بزنس کتا۔ بلے، بلے۔ ناکو بشیر، تو مطلب اے باغ سرا انچو خرچ کتا، مطلب زر پیسہ خرچ کتا، انچو بلائیں باغے کشتا، گڑا اشی سرا ترا فائدہ اے چیزے رسگے مارکیٹ ءَ تو اشاں مطلب برگے رسینگے سامان اشی ءَ گا؟ جی ہو، اشی موسم کہ کہتے ہیں چکواں براں بازار جیونی ءَ بہا کناں، او کنراں ہم براں بہا کناں، او گیشتر منی سنگت منگت کایاں، اور تجلیں براتے کہ سنگتے کہ ہر کس روت کہ بلے جیونی ہم براں بہا کناں، ٹائم پاس کنی کدی کدی خرچاں کشی شادا دے گا۔ جی ہاں۔ مطلب، وہدے کہ مردمے سنگتے چیزے کہ آیاں تو کہ باغ تہا اجازت دے، کنرے یا کہ چکوے چیزے چناں ترا دلی خوشی محسوس بی نا؟ من باز خوشحال باں، سنگتے کہ براتے کہ، پرچا کہ الحمدللہ اے برات کہ کایاں ہمشانی برکتا چے یا مردمانی برکتا چے، اور اللہ شی برکت مان کن، جی۔ و اللہ اشی تکا برکت گیشتر کاری۔ و منی کوشش ہے انشاءاللہ سنگتے براتے کہ من باز خوشحال باں۔ پرچا کہ اشانی توکا یک مردمے براتے چنتو وارتیں ثواب ملی، و دومی مرگے پرندے ہر چیزے باز درچکے یک بلائیں ثوابے۔ ڈگارے درچکے بلائیں ثوابے۔ مرگے آپ وارتیں، مردمے آپ، اے ہما علاقہ بیتا داں آپ جند نہ بیتا۔ یک زمانگے میں مردم گپ کناں، یک مردمے ہمداں مردکائی بیتا گورگیجے، قادر بخش نامی مردکا اشی چک بیتا، ہمداں تنا کشتا، بے آپی ءَ چے۔ بلے مرچی الحمدللہ آیاں آپ اللہ داتا، محنت کتا۔ آ ٹائم ءَ سسٹم نہ بیتگاں۔ بورے نہ بیتا، چات بیتا، مردم ہمے سمجھتا کہ چات تاں جول باں۔ 50 فٹ، 50 سر، 60 سر مردم جت نہ کننتے۔ و دستگاہ شو سسٹم نہ بیتا آ ٹائم ءَ۔ بلے، مطلب، اے باغ ءَ چہ ابید دگہ شوق تئی، دگہ سرگرمی چی آں؟ دگہ سرگرمی منی ساز ءِ سک شوق بیتا منا۔ سوت ءِ، اور ساز ءِ، اور گیشتر مثل بلوچی کلاسیکل شاعری ءِ، اور مئے یک آوازے استیں، اچھا۔ آئی ءَ گوشن گنزی آواز، ماشاءاللہ۔ موسیٰ ءِ آواز ایں۔ ہمشی جتا منی استاد اصل بنیاد مئے غلام حیدر بیتا، مئے چنگی بیتا، نامی چنگی بیتا۔ و آئی ڈولیں چنگی پیداک نہ بی۔ و آئی مئے استاد ایں، آئی اللہ جنت نصیب بکن۔ آئی ءَ چہ رند اور کمیسا بیتا مرحوم، آئی چوک بلائیں استادے بیتا۔ و من شاعری گیشتر کمیسا ءَ گوں ساز و زیمر، سوت، شاعری گوں کمیسا ءَ کتا۔ اور علی محمد یک ہوں نامی سرودی بیتا۔ آ ادا نہ بیتا، چابارا بیتا، بلے سالانی سر کدی کدی اتکا۔ گڑا آئی گورا ہوں ساز ماز جتا۔ و شوق بیتا، بلائیں سازندے بیتا۔ بلے منی وتی استاد گیشتر کمیسا بیتا۔ اچھا، بلے، بلے۔ اچھا، ناکو بشیر، تو گڑا مئے گلیں چاروکاں ہمے گنزی سوت یک اشکنائینے۔ ہاں، سوت چون اشکنائینا۔ ہاں، تو اے گنزی سوت سے، گنزی آواز ہے۔ و اصلا اے مارا میر مولدادا گوشتا کہ پرتگیزیانی بوجیگ داں کٹاگرا، اچھا، پرشتہ بیتا۔ گڑا اشاں وتی ملک یاد اتکا، اشاں ہمے دون سرا وتی موت کارتا۔ گڑا ہمے گنز مردم کہ نندوک بیتا، اشاں پدا ہمے دون زرتا، یک آوازے کتا و یک دھنے کتا۔ گڑا ہمے جتی کہ دیم سیاہ گوا استان و منی جمباراں، باستیں گشتی بلے کوہ کوراں، بلے ایستیں نیسارے اے کشتیں۔ ہمے آواز مجھے جی، طرز ہمشی جی۔ اے پرانا آواز ہے۔ او دومی مئے سازی، بلائیں سازی بیتگاں۔ سروزی مچیں، کلاچی سروزی ہستاں، دگہ علاقہ سروزی ہستاں۔ بلے اے سروزیاں کہ مئے سروزیاں، مئے انداز توکا، مئے علاقہ سروزیاں آ دن کہ آ ساز گون بیتا، ہچ سروزی گون نہ بیتا۔ بچہ یک سروزی صرف یک شعر لائنے جاں یا گانا جاں۔ مئے سروزیاں یک آواز ہستیں لکوئے روباری۔ لکوہ جننتی، یکے ہمے آوازیں گنز اشیا جننتی، اور شاعر شاعری آنی پتی پیرکی کاری بیتا۔ و آ وڑیں سروزی باز کم ہے، دگہ سروزی ہستاں نامی سروزی ہاں، بلے اے آوازاں جت نہ کناں۔ انی مثال باقی ہستیں۔ اچھا بشیر، من ترا جستے کناں، اے اسپیتیں میلواں چی اشیا لگتگاں، کچرا وڑینا و دومی سے سیاہ، اشی تاک سیاہ ترتگاں، اشی بارے تو چی گوشے؟ اشیا گوشاں میلو، اے کت سیاہیں کتیں تیابی کت۔ اچھا۔ اے کت ایشی چکا نندی۔ ہاں۔ ایشی چکا مثلاً خراب میلو کنتی، گیت کنتی چکا، ہمیشہ چہ بیماری گیتی۔ اے سالا بیتا جمبری اور روچ زہر باز کم بیتا۔ ہمے وجہ چہ یکے آپ ہم درچکانی کم بیتا، اے میلو گتگاں۔ ایشی مال شن درمان زہر مان جتگاں، اسپرے کتگاں ما۔ بلے انگا نی بہتر کموکے۔ نوکی پوٹ موٹ کشگا شر بیگا، بلے ایشی بیماری ہمے میلو سک گیت۔ اچھا بشیر جی، بلے گپ ایش کہ اے درچکا کشی نا، نا؟ درچکا بلے، درچکا بعد کشی چی آپ مدے درمان مجن، درچکا کشی۔ پرچا کہ درچک ایشی چوسی تی ڈول۔ جستے کناں کہ اے درچک عمر چنچو سال ہے؟ اے درچک عمر پیرو شاہ علی، حاجی شاہ علی نشتہ ملیرا شرافیا شیلو زمین بندرایاں چکانی نماسگانی۔ گڑا حاجی شاہ علی ءَ گوشتا، 40 سال چکو بیت، سمجھ شکر ورنائیں۔ انچو کہ چکے ورنائے بیت، ہاں۔ و بروتی نوک شنزگاں، 40 سال ورنائیں۔ 90 سال اشی عمر ہے۔ اگہ آپ، اچھا، بوارت، آ چو بیماری کہ آدگہ چیزے، بلے آپ وارت، جاگہ شر بہ بیت، شر اشیا مثال سنبھالگ بہ بیت، 90 سال عمر جنتے۔ 90 سال نہ کہ بردان۔ اچھا، تئی باغ ءَ بشیر مچو ءَ؟ مچ ہستیں جی، مچ ہستاں، مچ شکری مچاں، مچ ایران ءَ چہ لوٹائینتگاں۔ اچھا۔ والینی مستیں، شکری مستیں، بے یک مچے نیست نی، جدگالی نی۔ دگہ اچھا، درست۔ جدگالی نی۔ تئی مچ ہوں تئی بار کنگا؟ مچ، مچ بر کناں، بلے بچ کس نہ وا مئے گورا۔ کلوٹ کس نہ چہ نہ وا۔ ہمیں دم گوانزو ورنتے، مرگ ورنتے۔ نہ، بلوچستان ءَ چونائی ءَ و منی کلونٹ ءِ و نا ءِ بلاہیں ڈیمانڈ ہے نا۔ و ہر جاگہ بلوچستان ءَ تو برو مچ و نا و کلونٹ اے چیز ہستاں۔ باید ایش کہ تئی وتی مچاں و نایانی ہمے کلونٹاں بچنے و مارکیٹ ءَ ببرے۔ منی مچاں مارکیٹی مچ نہ کم بکن، 10 و 15 20 بنا۔ بلے ہمے دا منی وتی ہمے ہستاں و سنگتی چکے کہ براتی وا۔ بلے آ وڑیں وروک نیست، مچ ءَ شوق ءَ مئے ملک کس نداری۔ شوق نے کلونٹ گٹا گھراں۔ اچھا، بلے انچے ثوابی کائیں برنتے نا؟ ہاں، ثوابی برنتے، ہاں، مردم کائیں۔ اچھا، ثواب تر رسگے نا؟ منا مرگ ورد ثواب باز ہے۔ نہ، پدا ہوں بیچ نہ تو۔ ہاں، بیچ نہ۔ ناکو بشیر، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب تئی باغ ءَ مشہوریں یا کہ ایکٹر فلمی انچیں اتکگاں ایکٹنگ ءَ یا کہ فلم بنائینگ ءَ، شوٹنگ ءَ یا کہ مطلب پکنک منائینگ ءَ؟ جی ہو، ادا پکنک ءَ آ ہم اتکگاں، ایکٹر ہم اتکگاں، انیتا جلیل اور مئے دومی مئے اداکار بلوچ سرپراز، سرپراز اور انیتا جلیل اتکا فلم پر کتگے۔ اور ہمے اتکا ہمے بلوچی فلم اڈ کنگ اتاں۔ ہمدا اتکا۔ بالاچ تی نا، من نام کئے تی، بلے ہمدا اتکا، منی باغا چارتا۔ بلوچ آباد، بلوچ آباد، بلوچ آباد۔ پدا مئے اکبر بلائیں زانتکاریں مردمے، اکبر زرگر۔ جی ہو، اے گون بیتو، اے بلائیں اداکارے شریں۔ اے گون بیتو، او ہمے پارٹی اتکا بیتگاں، جی ہو۔ جی ہو۔ دگہ چو سیاسی مردم ہم اتکا تئی باغا پکنک منائینگا یا کہ دگہ سیل و سواد ترگا؟ جی ہو، سیاسی مردم اتکا، منی میر حمل پارٹی اتکا، حاجی ارشد اتکا، او تحصیلدار اتکا، ڈی سی اتکا، یک دو رندا ایف سی کرنل اتکا، ہمدا پکنک اتکا، ترگا اتکا، نیوی صاحب ما بھی اتکا، چکرگا پکنک اتکا۔ اچھا، تئی باغا چہ ابید پکنک پوائنٹے بھی نا؟ ہاں جی ہاں نا، من پکنک پوائنٹے نندگی جاگہ ہے، جی ہو۔ سنگت منگت کائیں، من باز خوشحال باں۔ برات مات کائیں، سنگت کائیں، انی پکنک جاگہ ہیں، کدی کہ سیل ترگا کائیں۔ منت واراں۔ اشات گل چاروکاں ناکو بشیر کہ آئی ءِ باغ ءِ، آئی ءِ زند ءِ بابت ءَ کسانیں چمشانکے ما دات و ما شمارا اش پیش داشت۔ و اگاں شمارا مئے ویڈیو دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے۔ شمئے گوں دل ءِ جہلانکاں منت واراں۔